تىۋىتتېرنىڭ 2-دېكابىر پەيشەنبە كۈنى بىلدۈرۈشىچە، مەزكۇر شىركەت 3500گە يېقىن ھۆكۈمەت تەشۋىقاتى قىلىدىغان ھېسابنى تاقىۋەتكەن بولۇپ، بۇلارنىڭ ئىچىدە 2000دىن ئارتۇق كۆپرەكى شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇرلارغا ئالاقىدار ئۇچۇر تارقىتىدىكەن. بۇ تەكشۈرۈشتە تىۋىتتېر ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت تەتقىقات ئورنى بىلەن ھەمكارلاشقان بولۇپ، تىۋىتتېردىكى بۇ ھېسابلارنىڭ ئۇيغۇر قىرغىنچىلىقى ھەققىدە خەلقئارادا خىتاينىڭ قاراشلىرىنى تەشۋىق قىلىۋاتقانلىقىنى بايقىغان. ئامېرىكا ئاكسىيە سودا كومىتېتى ئامېرىكا ئاكسىيە بازىرىدا پائالىيەت قىلىۋاتقان شىركەتلەرنىڭ چەت ئەل ھۆكۈمەتلىرى بىلەن مۇناسىۋىتى بار يوقلۇقىنى تەكشۈرىدىغان يېڭى بەلگىلىمە چىقارغاندىن كېيىن، خىتاي بۇ بەلگىلىمىنىڭ خىتاي شىركەتلىرىنى نىشان قىلغانلىقىنى ئېيتىپ، نارازىلىق بىلدۈردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن ئامېرىكا ئاكسىيە سودا كومىتېتىنىڭ قارارىنىڭ خىتاي شىركەتلىرىگە بېسىم ئىشلىتىشكە ئۇرۇنۇش ئىكەنلىكىنى ئېيتتى. خىتاينىڭ تەيۋەنگە قاراتقان ئىغۋاگەرچىلىك ھەرىكەتلىرىنىڭ كۈچەيتىشىگە ئەگىشىپ، ياپونىيە ۋە ئامېرىكا تەيۋەن ھەققىدىكى مەيدانىنى قايتا-قايتا تەكىتلىدى. ياپونىيە يەنە بىر قېتىم خىتاينى ئاگاھلاندۇردى. ياپونىيەنىڭ سابىق دۆلەت مۇداپىئە مىنىستىرى كونو تارو ئىقتىسادىي جازاغا ئىشارەت قىلىپ، خىتاينى تەيۋەننى زورلۇق بىلەن تارتىۋالماسلىققا ئاگاھلاندۇردى. ۋىيەننادىكى يادرو سۆھبىتى ۋاقىتلىق توختىتىلدى. تېھران ھۆكۈمىتى سۆھبەتكە باھا بېرىپ، ياخشى، ئەمما ئاستا ئېلىپ بېرىلىۋاتقانلىقىنى بىلدۈردى. تەرەپلەر ۋىيەننادا 2015-يىلى ئىمزالانغان ۋە ترامپ ھۆكۈمىتى چېكىنگۈچە 3 يىل كۈچكە ئىگە بولغان يادرو كېلىشىمىنى يېڭىلاش توغرىسىدا سۆھبەتلىشىۋاتقانىدى. خىتاي تاشقى پىراۋىت باشقۇرۇش ئىدارىسى بازارنى كونترول قىلىش، ئالدامچىلىق ۋە سۇيىئىستېمالغا قارشى تۇرۇش ئۈچۈن تاشقى پىراۋىت سودىسىغا ئائىت قائىدىلەرنى كۈچەيتكەنلىكىنى بىلدۈردى. خىتاي تاشقى پىراۋىت باشقۇرۇش ئىدارىسى تۈنۈگۈن ئېلان قىلغان باياناتىدا مۇنداق دېدى: بۇ بەلگىلىمە تاشقى پىراۋىت بازىرىدىكى سودىنى تەڭشەش ۋە كونترول قىلىشقا پايدىلىق بولۇپ، بازارنىڭ پائالىيىتىنى ئادىل، مۇۋاپىق ۋە ئۈنۈملۈك داۋاملاشتۇرۇشىغا ياردەم بېرىدۇ. ئۇكرائىنا دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئولېكسىي رېزنىكوف پارلامېنتتا رۇسىيە 94 مىڭ رۇسىيە ئەسكىرىنى ئۇكرائىنا چېگراسىغا ئورۇنلاشتۇردى، دېدى. رېزنىكوف مۇنداق دېدى: بىزدە ئىغۋاگەرچىلىك بولمايدۇ، ئەمما ئىغۋاگەرچىلىك يۈز بەرگەندە، بىز جاۋاب قايتۇرۇشقا تەييار. قىرغىزىستان تۈركىيە ماناس ئۇنىۋېرسىتېتى قىرغىزىستاننىڭ پايتەختى بىشكەككە جايلاشقان بولۇپ، قۇرۇلغانلىقىغا 25 يىل بولدى. ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىلارغا ئىلمىي ۋە مەدەنىيەت جەھەتتىن مول پۇرسەت يارىتىپ بېرىدۇ. قىرغىزىستان تۈركىيە ماناس ئۇنىۋېرسىتېتىدا تۈركچە ۋە قىرغىزچە دەرس بېرىلىدۇ.